أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اب ہم تختی نمبر چار میں آ گئے ہیں. تختی نمبر چار حروف مدہ. حروف مدہ تین ہیں، الف، یا، واو. ان کو تھوڑا کھینچ کر پڑھیں. الف سے پہلے زبر ہوں. چلیے شروع کرتے ہیں. حمزہ، الف، زبر، آ، با، الف، زبر، با، تا، الف، زبر، تا، فا، الف، زبر، فا، جیم، الف، زبر، جا، حا، الف، زبر، حا، خا، الف، زبر، خا، دال، الف، زبر، دا، ذال، الف، زبر، ذا، را، الف، زبر، را، زا، الف، زبر، زا، سين، الف، زبر، سا، شين، الف، زبر، شا، صاد، الف، زبر، صا، ضاد، الف، زبر، ضا، طا، الف، زبر، طا، ظا، الف، زبر، ظا، عين، الف، زبر، ع، غين، الف، زبر، غ، فا، الف، زبر، فا، قاف، الف، زبر، قا، كاف، الف، زبر، كا، لام، الف، زبر، لا، ميم، الف، زبر، ما، نون، الف، زبر، نا، واو، الف، زبر، وا، ها، الف، زبر، ها، يا، الف، زبر، يا، زا، الف، زبر، زا، دال، زبر، د، زاد، زاد، خا، الف، زبر، خا، فا، زبر، ف، خاف، خاف، خاف. دیکھیے لکھا ہوا ہے، ان کو تھوڑا کھینچ کر پڑھیں. تو کھینچ کے پڑھا جائے گا، یعنی الف سے پہلے زبر ہو، الف سے پہلے زبر ہو، لکھا ہوا ہے، جس سے پہلے زبر ہو. تو خاف، خاف، تاب، تاب، جاہد، جاہد، حاسب، حاسب، جناح، جناح، شارب، شارب، فراغ، فراغ، خادع، خادع، قاتل، قاتل، صابر، صابر، تعال، تعال.